ٹر پاؤ صاحب نے سلوات بلند آواز پڑھو اللهم صل على محمد وعلى محمد اپنے اپنے مرحومین دی بخشش واسطے سلوات بلند آواز امام زمانہ دی آمد دے واسطے بلند تر سلوات اللهم صل على محمد وعلى محمد دعا مگدا خالق کائنات تو سب نہیں ہندا اس مقدس مقام تک قدم چل کے آیا میری مختومہ مرجو فرماوے عزیزم قاضی وسیم دی اس صفے ماتا بچھائی لنگر لیا میری مختومہ مرجو فرماوے مولا سو زیادہ توفیق عطا فرماوے نال بچہ دے کو قبیلے دے مولا آباد تشاہد رکھے انہیں دی جترے مرحومین دنیا تو ٹوڑ گئے خصوصا انہیں دی والد قاضی سفتر صاحب مولا انہوں نے دامن نے اہل بیت رکھے ساری لوکری حسین دی بیر منظور فرماوے مولا سب دے ٹائم میں جتنا حصہ بڑھ دے چونکہ ذاکرین یا صفحے ذاکر دی مجلس سے حاضری ضروری ہوتی ہے پڑھنا ضروری نہیں جو بندہ گھنٹا پڑھے بس اسے سلوات پڑھو تو میں لوکری پاک شروع کر اللہم أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين صلوات والنار للموالدين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوا سورج کی ضیاء پاشین نابینا کیا جانے توجہ کریں بسم اللہ ملتان والے انے بندے نوں کی پتہ لگدا جے سورج لہدا کدی چڑھتا کدے بسم اللہ کرا سورج کی ضیاء پاشین نابینا کیا جانے اور لطف لڑائی کا بز دل کی بلا جانے اور لطف لڑائی کا بز دل کی بلا جانے میں ادا جس ہاتھ کی گونگری مغرب سے اثر کر دے اس ہاتھ کی جرات کو جانے تو خدا جانے یا علی یا علی بس بڑی توجہ ہو گئی میں جلدی جلدی علی دے امیر پتر جناب حسن دی شاندار قصیدہ دمشق دا شہر ہے بت والے بندے دا دربار ہے بت والا بندہ جانتے ہو بت والے بندے دا دربار ہے دی ہواری بیٹھے چمچے بیٹھے نوکر بیٹھے ادیا تعریف کرن والے بیٹھے ملتان والے ہو میرے مولا حسن ہوئی دعوت اس بت والے بندے آخیا جی حسن آئے کوئی بندہ اٹھی کے تعظیم نہ کرے انہوں میرے مولا حسن اللہ خلوے تو سو جے کی بیک دے ہو داکے تا پانچ چھے پیچھے بیٹھے ہوئے جڑا نم آئے ہوئے تھا ہی آرہا سی تو انہیں سامنے پڑھ سی تو سی بیٹھے بجلے سے چھو وے دیوس دو ہو مہمانی کرو اتنی دید کرو جڑے بندے پڑھ دے پہ سلوات بلند آوازان پڑھ والا ہمہ
انو میرا مولا تیرے دربار وچ داخل ہویا علی دے امیر پتر دی کسے کمینے تے تک نہیں گئی انجے ٹردا ٹردا اٹھیا ہے جتھے بو دھڑا بندا بیٹھے نے جس اکھے حسن دی تعظیم نہیں کرنی جے میرا مولا حسن قریب آئے اے بو دھڑا بندے دے تلیے دے باہر اٹھے دو ہتھ نال علی دے پتر دا سلام کیتا ہے اے باقی دے گل تیرے بابو دے بچن پر ککھ نہ روی سوج کے مرے سانو آکھیا وی تعلیم نہ کرے آپ اٹھے دو ہتھ نال سلام کیتے اے دے تے میں کوئی مرضی نال اٹھیا کے بڑے ای آواز آندی جے حسن میرے نیڑے اک جوان ہے جے منہ تے نقاب پایا میرا ہاتھ رکھ کے سختی نال جھجھوڑ کے دے اٹھی علی دے بیٹا حسن دا بھائی اٹھ کے حسن دی تعظیم کر اے علی یہ ادھے میری مجبوری ہے میرا مولا حسن بہ گیا یہ بدھڑا حسن ڈٹھے اتنے بیٹھے نا انہیں میری تعریف کر دیا یہ میرے بورے دے پلے ہوئی نہیں انہیں میری شاہیاں میری حکومت میرے رقم انہیں دسے تے کون دسے سی میرا مولا فرما دے جتنے تو بیٹھا تو بھی چپ بیٹھا رہو یہ تیرے منن والے بھی چکران میں علی دا بیٹا حسن آپ دسے نا جو ساریاں شاہیاں کتنی ہیں ساریاں حکومت کتنے ہیں ساڈا رقم کتنے تسا سلوات کرو تو میں مولا دی گل تہانوں سنوا دے رقبے چ میرے قبضے چ میرے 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 رقبے جڑے چپ کر گئے ہو میں پشتو قصیدہ پڑھدا پیا مل کے حیدری رقبے چ میرے قبضے چ میرے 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 ارے جو سما ہے میری حکومت جت تائیں خدا ہے بسم اللہ بسم اللہ مل کے میری حکومت جت تائیں خدا ہے توجہ کرے سانی شیر تے غور کرنی بھائی رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے ارے دو سما ہے میری حکومت جت تائیں خدا ہے تات سرا تو ورشے اولا تائیں تات سرا تو ورشے اولا تائیں تات سرا تو ورشے اولا تائیں میری نگاہ کائنات ساری ہتھ لی نما ہے میری آرے نارے نہ مارو چنگی جا تے بیٹھے ہو کلندر دے دربار تے بیٹھے ہو میری آرے نارے ہو مرے نیل جنہاں دا پیر چنگا نہ ہو گئے شرم دو اللہ سلامت رکھے بسم اللہ مل کے بسم اللہ کرا اللہ سلامت رکھے میرا مولا فرماندا ہے کائنات ساری ہتھیلی نما ہے آواز آدھی حسن میں پہلے دسیا ہے انہیں تیری کوئی تعریف نہیں کرنی انہیں ساری میری تعریف کرنی تیرا کوئی ہے میرا مولا فرماندا ہے کوئی ایک کون ذاکر یہ بتا بدلے کر حسن کہ ہک ذاکر دنا تچا جڑا ذاکر تواری تعریف کرے دا ہوئے ملتان علی و سر چوے میرے مولا نے جڑی گل کی تھی شیر سنے بھائی خود بڑھ کے ذاکر اجن رات پڑھ دے اللہ بھی ساڑے تے سلوات پڑھ دے شاباش شاباش بسم اللہ کرام بسم اللہ کرا توجہ کرے تے پورا شعر سنے بھائی خود بڑھ کے دا کرے اچھے
دن رات پڑھدا ہے اللہ وی ساڈے تے صلوات پڑھدا ہے خود بن کے دا کے دن رات پڑھدا ہے اللہ وی ساڈے تے صلوات پڑھدا ہے میری اصل اعلی میری نسل اعلی میری اصل اعلی میری نسل اعلی میری اصل اعلی میری نسل اعلی پیو مرتضی ہے محمد ما سیدا ہے اللہ بھلا کرے نانا محمد ما سیدا ہے آواز دی حسن میں جاننا تیرا نانا محمد ہے تیرا بابا علی ہے تیری اما بتول ہے مگر گل مننی نہیں نہ میں مننی نہ میرے درباریاں مننی ہے میرا مولا فرمان ہے نہ تو مال نہ تیرے چمچے منال جے آکھے تے میں حسن تیری پوری حقیقت پورا شجرا کھول کے سڑوا چھوڑا تیرے منن والے نو پتہ لگے جو تو کون ہے تے اسا کون ہاں توجہ کرے توجہ کرے تو ناری ہے سنوریا ہن میرے مولا جی گل کیتی شے سننا بھائی تیرا تے میرا تقابل بدلے تیری مال ہندا تے میری بتولے صدقے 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 بسم اللہ کرو جی بسم اللہ کرا توجہ کرے بھائی تیرا تے میرا تقابل بدلے تیری مال ہندا تے میری بتولے تیرا تے میرا تقابل بدلے تیری مال ہندا تے میری بتولے میری ماں عصمت میری ماں طہارت میری ماں عصمت میری ماں طہارت میری ماں عصمت میری ماں طہارت نال نما ہے دس تیری ماں دا کردار کیا ہے شیر تو میں ہن پڑھنا ہے جڑا بندہ شیر چپ راسی سارا نی بجدا چل سی رات 10 بجے مکڑیے گھر لے ویندے تائی چپ لگا ویسی توجہ کرے جڑا میرا مل کے حیدری ملتان والے جڑا میرا مولا دربار داخل ہویا بوتھ والے بندے ایک جوان دی ڈیوٹی رہی 7 فٹ کا موٹا تالا پٹکا بدھویا میرے مولا فرمیندے جڑا حسن کوئی گل کرے حسن دی گل کتا کرنا ہے میرے مولا فرمیندے پوچھو پوچھو میں حسن کروں زمین دے رستے کروں آسمان دے رستے تو چنگے واقف ہاں او ابھی حیا اٹھ دے کہ حسن پیو والا دعوا پیو والا دعوا اگے تیرا بابا علی جی دعوے کرے دائی میرے ماں دے تیور بدلے حسن فرمائے دن حیا لے وی آیا مستور ہو کے تے مردا بسم اللہ بسم اللہ کراں شرم لے وی آیا مستور ہو کے تے مردا توجہ کرے شیر سننا بھائی تو کہ دی دی اے تو کہ دی جائی اے نے شرم آدی کیوں مردا چے آئی اے بسم اللہ بسم اللہ جی بسم اللہ اے لالی تو کہدی دی اے تو کہدی جائی اے نوے شرم آدی کمر دا تے آئی اے تو کہدی دی اے تو کہدی جائی اے نوے شرم آدی کمر دا تے آئی اے مجھے گھر تو اپنے شوہر کو اپنا مجھے گھر اپنے شوہر کو اپنا مجھے گھر تو اپنے شوہر کو اپنا حلیا بکھائے جڑا سانو بھونکے او بے حیا ہے محمد
جبن سکلے جبن لے گیا گیا وقت فجر دے مل ہو کا تے بغداد دے شہر وچارے کیڑا آدن کوئی قیدی مر گیا قید دے وچ جندی قید جودا بسم اللہ بسم اللہ جی جی میں ولا کھایا کا گیا وقت فجر دے مل ہو کا تے بغداد دے شہر وچ لے آدر کوئی قیدی یہ گل ترویندی ہے نا کوئی قیدی مر گیا قید دے وچ جدی قید جودا مزدورا دے کر دے سو میاد مزدورا دے کر دے تو میاد سوڑا استقبال کیتے ہیں چار یا پانچ منٹ بندو میں سوما غریب دے سمجھ گئے جنہ بندیا سمجھے نہیں نا میں اون اللہ سے دوائر پڑ جائے جدی قید دی مدت اے کچھ ملدی اے جیتا گیا اے تے بلے آلے اللہ دی بسم اللہ کرا جڑے بندے گل سمجھی ہوئے میں اس پردیسی دا وین پڑھیا اے جدی 17 یا 18 دیاں وطن تے سکھی رہی ہیں کڈا بابا ول سی کڈا بسم اللہ کرا ساڈے وال چوں سی آخری گل جڑے بندے جے سمجھی ہوئے میں اس سید دا وین پڑھیا اے جے گنانے دی امت مہمان خانہ ہو دیتا اے مہمان خانہ میں تو نے ڈر تو پڑھتا پیا تو سجان لو مہمان خانے ای اجے ہو گئے نانے دی امت مہمان خانہ ہو دیتا اے رضا دا بابا بویا تا اٹھ نہ سکدا اٹھیا تا وقت بہ نہ سکدا اللہ بھلا کری پتہ پنجی دی رات تنے صدقے امام جی بسم اللہ کر جی بسم اللہ کر بویا تا اٹھ نہ سکدا اٹھیا تا بہ نہ سکدا پنجی دی رات رضا دے بابے نو زہر ملی میرے مولا فرماتے درو گا میں اج تائی کچھ منگیا نہیں اج میں کچھ منگا دے سے کیا دی منگ کے منگ دے میرے مولا فرماتے میں زار دولت نہیں منگ دا کے منگ دے رضا دا بابا فرماتے یہ کچھ منگ دا میں دا دلا تھوڑا جا زندان دا دار کھول میں دیکھا آسمان دا رنگ کی ہایا تیری حرمت تو صد کے تھی ماں آسمان دا رنگ کی بسم اللہ کا وقت میرے مولا فرماتے درو گا میں نے زیور رہا تہاڈے گھر وستے رہنا میں نے دیور لا ہے کہ جی دیور کیوں لے لے میرے مولا فرمائے میں گھر میں دا جڑا گھر دا نام ہے دروغا تا نہ مار کے دے کہ جی تے گھر ہے میرے مولا فرمائے نہیں سجاتا نانے دی امت نہیں سجاتا میں نے او گھر ہی جتھے نبی رکوے دیا جتھے ملائک سلام کرے ہیں کہ جی کیوں وے دے میرے مولا فرمائے گھر میں دا بیا 14 سال گزر گئے میں دی دیا رہ دے دیا کھڑی ہے میں دیا نال الوائی آواں رضا نو یتیم دی پک بدوائی آواں دروگا جگل ہے کہ دی یہ رسا چوکھی اولاد ہے میرے مولا فرماتے ہیں 18 دیا ان انوی پتران نے گل سنے ملتالا لے ہو انوی پتران جنا انوی پتران دا نام آئے دروگا تانا مار گا دے رسا جنا گھرو ٹوڑے آوے پتران نال جگل کی ٹوڑے آوے نہیں کیوں آدھے آدھے سواتے آدھے بیاں جنا ہکو بے نا
او کئی دو ملاقات کرے دے تو آدھے میرے ان بھی پتر چودہ سال گزر گئی نی تڑی ملاقات تے ہکنے آیا سیالہ دے تانے نمار میری اپنی قسمت گرو باہر ٹوڑے آن نہ میں نے تائی آئے نہ واپس بھیڑی دو ملے مسلمانہ میرے پتر دیا زندہ دیوارہ بنا چھوڑیا اللہ بھلا کری دھمید ختم میں سناوا کہ دی زیور مرن دے بعد ناصری ملتان آ جاؤ میرے مولا نے ہک دفعی دے زجیرہ دو ڈٹھا ہے ترٹ کے زمین دے میں لگے دروں کا گھبرا ہے میرے مولا فرمتے گھبرا نہیں سارے خاندان دا شیوا نہیں اسا کئی نو تکلیف نہیں لے دے میں بہو جلدی ویندہ بیان رضال یتیمی دی پگ بدعا کے میں جلدی میں خان جی دو بہن سنے سرچہ میں اللہ بھلا کری جان محمد لال رضا دا بابا مدینے گیا ہے انجے دکھ بھی ہتھ لال دار کھولے سے اور الوال علی دروازہ نہ کھول بغداد کے بھی لگائی سچ کے تھی ماں سچ کے تھی الوال علی دروازہ نہ کھول موسیٰ کالم لگائی شریف عوضیاں لے بیٹھے ہو تری جی حق لائی ہے زمین کمبر لگ پئی ہے تری جوین آئے تری ملت کرے دیا اندر نہ آئے میں غریب دیا دیا ہر اللہ اللہ کر سمائی علی سیدہ دلالی ماں ہون بول مت دیا جاگ وجنی میں چودہ سال تک قیدی آگیا بسم اللہ کا اللہ دی بسم اللہ قید چھٹ گئی سیدہ دے قید کل چھٹ سی جلدی کا میں نے رضا نو سنیا اور پترہ لے بیٹھے ہو دوانے دروازے جیدہ بزرگ دنیا تو ٹوٹ دائے برادری سجر قبیلے کٹھے تھی رہنے نو دے بڑے پترو آکے پگ بدھوانے میں پوچھ دے ہوگا اللہ جلدہ دے ستوی ماں پگ بدھوائی آئی چوکھی مخلوق آئی ایک اللہ غریب آپا ہک رضا ہے پگ دے پیچ بلے داد ہے مطا جم کے در اللہ آئی دے فاد مام تو ہے میری پگ دوار اس تو میں جب بھر پوے کل پلے بغداد تلگا میں لوگ اجنا کر کوئی دیوار اس پار گئے آخری وین جب مل سکتے تیرے سینج گوشت پتھر تا نہیں پاک بدوا بیٹھے ٹرن دی تیاری کی تیس رضا دی ماں کو علی ہے بی بی عدی کر جل دے سیدہ دے بغداد بی بی عدی جے بغداد پسند آئی رکے دینا تو امام مسئلہ نصیبان کیڑا آواز دی رسا بغداد دی کتنی مدد کال گزاری ہے سیدہ دا کٹھی چودہ سال بی بی عدی رسا چودہ سال آجی دا کتنی آوی ہے سیدہ دا ٹھاوی ہاتھ بل گیا دی تنی قید قسم جدہ چل چڑیا تنی اٹھارا دیا درد لگیا مر سارا نیدے دیا روانا جدہ نیدہ درد لیڑے بغداد موچا کر رہے گا دل بابا نیلا دویدے دیا نوید شرم لکار بھلا ہو بسم اللہ کرا میرے مولا فرمید رضا دی ماں تو کیا جانی ہے بی بی عدی کچھ نہیں جانی جو والے ہکلا لے تھائیں کھڑوان تریا ستیاں دیا نو جگائی آوا او ملتانا رہا پیو جانا غریب ہوئے دین مٹی تی ستا ہے نہیں ایک سگدا میرا مولا فرمید ہے اتھ گرمائی جتھے مٹی تی ستیاں بھائیاں دنیا رضا دا بابا اتھیا جتھے اٹھارا دیا ہکلائن جو مٹی تی ستیاں بھائیاں ستیاں دیوال ودا چمدہ ہے بی بی آدھی جگہ مرنے ستیاں دیوال کیوں ودا چمدہ ہے حکر بار کی آدھی اٹھو بری آدھی چودہ سال تک آدھی بابا بلانا ہے اور دی بابا بابا کرے دی اٹھی ہے اوہ دی اٹھی ہے جڑی کم دی پہاڑا جردہ گلے دی مار گئی ہے بابے دے گالی جو بھائی بھاگیا دی بسم اللہ قید چھوٹ گئی ہے اللہ اللہ
ਭਾਈ ਹੋਏਗਾ ਜੇ ਤਾਂ ਮਜਲਿਸ ਹੋ ਰਹੀ ਹੈ ਜੇ ਚੰਦਨ ਦਾ ਐਲਾਨ ਕਰੀਏ ਜਾਂ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਮਜਲਿਸ ਪਰ ਆਉਣ ਦੀ ਬਸ ਹੋ ਜਾਏਗਾ ਜੀ ਸਾਮੀਨ ਮੋਹਤਰਮ ਇਹ ਥੇ ਜਨਾਬ ਮਲਿਕ ਮੁਰੀਦ ਹੁਸੈਨ ਸਾਹਿਬ ਪਦਰਾਰੀ تشریف لاتے ہیں بزرگ ذاکر جناب بابا سید شفقت محسن کاظمی اور ان کے بعد فخر الذاکرین قاری القصائد جناب غلام عباس رتن اور ان کے بعد سلطان الذاکرین جناب بابا سید مداح حسین شاہ صاحب آف دار الدین پناہ خطاب فرمائیں گے تشریف لاتے ہیں جناب بابا سید شفقت محسن کاظمی